احوالکار ءُ عام مہلوک ءَ گوشتگ کہ راجی چینل وش نیوز ءِ سرا بلوچستان سرکار ءِ نیمگ ءَ اگاں مہلوک ءَ سرپدی ءُ آگاہی دیگ ءِ مہم چلائینگ بہ بیت، بلوچستان بازیں پڑ ءَ سرپد ءُ آشنا بیت۔ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ سرپد ءُ آگاہی نہ دیگ ءِ درگت ءَ راجی چینل وش نیوز ءِ سرا اشتہار شنگ نہ کنگ ءِ بابت ءَ کیچ ءِ احوالکار ءُ عام مہلوک ءَ گوشتگ کہ وش نیوز ءِ سرا اگاں مہلوک سرپدی آگاہی دیگ ءِ مہم چلائینگ بہ بیت، بلوچستان ءِ مہلوک بازیں پڑ ءَ سرپد ءُ آشنا بیت۔ استیں من سرپد باں کہ کم از کم بلوچی زبان ءِ کسے کشے واسطہ، دراجکشی واسطہ، آہاں اگر وش ءَ را کسے ترجیحات ءِ توکا بداشتیں، ٹھیک ہے، آدگہ دریں کسے نیوز پیپرزاں بدیاں، انتخاب، آزادی، ہرچی کہ بلوچ پیپرز استاں، آہاں وتی اشتہارات بدیاں۔ بلے بلوچ کسے قومی آواز ءِ واسطہ جو آ جنگا کسے دارگا ایں، آئی کی نام کسے وش ایں، ما سرپد باں وش ءَ را کسے ترجیحات کسے دیگ بیتیں، وش ءَ را کسے دیما کسے دیمروی ءِ واسطہ کسے آئی کی پہچان جوڑ بی، کوئی ضرورت کسے ایشیں کہ آ را اشتہارات کسے بدیاں۔ حکومت بلوچستان ءَ کسے باقی اخباراتانی واسطہ درے اشتہارات کسے کتاں۔ بلے کسے وش ءِ واسطہ آئی ءَ کسے چوشیں اشتہارات نہیں کہ جو ما کسے وش ءَ را بدیاں۔ ادا کسے 14 اگست ایں، 23 مارچ ایں، دگہ کسے قومی ڈیز ایں، آہانی واسطہ کسے حکومت بلوچستان بعد اے فیصلہ بکن، وتی بجٹ ءِ توکا ہم ایر بکن کہ وش ءَ را ترجیح دے۔ ہنچو کہ ایدگہ چینلاں اشتہار دیگ بی، بایدیں سرکار وش نیوز ءَ ہم اشتہار بدنت تاکہ وش نیوز وتی پادانی سرا بوشتی اور وش نیوز وتی وشیں آواز ءَ پہ کلیں بلوچاں سر بکن۔ اچھا، وش نیوز بلوچ قوم ءِ واحد ترجمان چینل ایں۔ ہرچ قوم ءِ چینل بی آئی ءِ ترجمان بی۔ لیکن ما ادا سمجھیں کہ وش نیوز چینل جو بلوچ واحد چینل ایں، ادا نظر انداز ایں۔ سندھی چینل بکن، پنجابی چینل بکن، پختون چینل بکن، ہاں نا وتی صوبہ باقاعدہ آیانی توکا آیانی واسطہ بجٹ ایر کناں کہ اشتہارانی واسطہ۔ لیکن وش نیوز واحد چینل ایں جو منی خیالاں مرچی ءَ چہ چچو سالا ساری تر وتی مدد ءَ وت چلگا ایں۔ سرکاراں بازیں آئی ءَ ودار داتا کہ ما آئی ءَ را اشتہار بدیاں، بلے اشتہار نہ داتا۔ بدی آئی ءَ را ہما اشتہار کہ کوٹا استاں بلوچستان ءِ دگہ چینل کہ دیگ باں، وش چینل باید دیگ بباں۔ آ واحد مئے چینلے، بلوچی چینلے، آ نظر انداز کنگ مبی۔ آ بلوچی چینلے، بلوچی دود ربیدگا یہ دیم روی واسطہ باز جد و جہد کنگا ایں۔ واجہ باز افسوس ءِ گپے، ما وش نیوز ءَ چاراں، ما گنداں کہ ایدگہ چینلاں اشتہار دیگ بی، سندھ سرکار ءِ طرف ءَ چہ، بلوچستان سرکار ءِ طرف ءَ چہ، بلے وش نیوز واحد مئے بلوچی چینل، مئے بلوچستان ءِ ترجمان ایں، مئے آواز ایں، مئے پہچان ایں۔ باز افسوس ءِ گپ ایں کہ وش نیوز ءَ اشتہار ملگ ءَ نہ ایں۔ ما بلوچستان سرکار ءَ چہ دزبندی کنیں، اپیل کنیں کہ مئے واحد چینل ءَ خدا را اشتہار بدیئے۔ چو مبی کہ ایشی ءِ دپ ءَ سیاہیں پٹی بندگ بہ بی یا ایشی ءَ را زمزیل گورا دیگ بہ بی۔